السلام عليكم، أهلا وسهلا بكم في لا بارتي 11. إن شاء الله اليوم غادي نديرو لو سيستيم اون مغاني. شنو هما لي دي اسونسييل اللي خاصكم تعرفوا على لو سيستيم اون مغاني؟ لو سيستيم اون مغاني كيكون اونيك دون لي سيلول اوكاريوت، دونك كيكون غير بالنسبه لي سيلول اوكاريوت اللي كيكونوا فيهم لي نوايو. اوكي، ما كيكونوش في لي سيلول بروكاريوت، كيكونوش عند لي بروكاريوت، كيكونوا عند لي زوكاريوت. اوكي، هذه اول ايدي خاصكم تعرفوها. unique dans les cellules eucaryotes. Alors, le système endomembranaire, c'est un système complexe, معقد، يعني مركب، مناش فيه plusieurs cavités. Ensuite فيه les vésicules et deux canalicules. Les canalicules. Alors, les mitochondries. Les mitochondries et les peroxysomes. Peroxysomes ne font pas partie du système endomembranaire. الميتوكوندري والبيروكسيزوم ماشي من ضمن السيستيم اندوممبرانير، يعني ماشي من المكونات ديال السيستيم اندوممبرانير. Alors, le système endomembranaire formé par un ensemble de vésicules. لي فيزيكول هما الحويصلات، بالنسبه اللي ما عرفش المفعول يعني شنو كيقصدوا بهم بالعربيه. اي تيبول et les tubules organisés en réseau. كيتكون لينا من بزاف ديال لي فيزيكول لي تيبول، كيشكلوا لينا واحد الغيزو، يعني واحد الشبكه. Les membranes de réticulum endoplasmique. Les membranes de réticulum endoplasmique formé un feuillette continu délimitant un espace interne
اللي كتسمى لينا لا لوميير دو ريتيكولوم اندوبلازميك او سيترن، كيتسمى حتى سيترن. Alors, le réticulum endoplasmique, il se divise en deux types. Le réticulum endoplasmique rugueux ou bien granulaire. Et la deuxième type, c'est le réticulum endoplasmique lisse. Alors, d'abord, on va commencer le réticulum endoplasmique rugueux ou bien granulaire. Réticulum rugueux ou bien granulaire. Alors, شنو هما المميزات ديال الريتيكولوم endoplasmique rugueux ou bien granulaire؟ Ce sont ensemble des sacs qui communiquent entre eux. Les membranes de réticulum endoplasmique sont à une structure très laminaire. Très lamellaire. Alors, n'est-ce pas, la face interne ديال membrane, la face interne كيكون lisse et la face externe كيكون tapissé par des ribosomes. بالنسبه للافاس الدخلاني كيكون ليست، ما كيكون فيه حتى شي حاجه، وبالنسبه للافاس اكسترن كيكونوا فيه لي ريبوزوم. الوغ دابا غنهضروا على لو رول ديال الريتيكولوم اندوبلازميك rugueux. لو رول ديالهم كيديروا لينا لا بروتيوسينتيز، et la glycosylation des protéines. Alors دابا غادي نهضروا على le deuxième type اللي هو الريتيكولوم endoplasmique lisse. réticulum endoplasmique lisse. شنو باش كيتميز؟ با دو ريبوزوم، ما فيش لي ريبوزوم، با دو ريبوزوم، ما فيش لي ريبوزومات في لافاس ديالو، كيكون ليس formé par
formé par un réseau des petites vésicules. Des petites vésicules et des petites tubules. Alors d'abord نهضروا على لي غول ديال الريتيكولوم اندوبلازميك ليس. لي غول ديالو عندنا اول غول كيدير لنا لا فورماسيون ديال لي فيزيكول. فورماسيون دي فيزيكول qui fusionnent avec l'appareil de Golgi. L'appareil de Golgi. Alors, qui dit lena aussi stockage de CA2+. Qui dit lena aussi la synthèse de phospholipides. Et les hormones stéroïdes. Aussi qui dit lena la détoxification. Détoxification. Alors قلنا بالنسبة للريتيكولوم اندوبلازميك rugueux كيكون عندنا دي ساك كي كومونيك اونترو، يعني دوك لي سيتيرن وحده كتكومونيكا يعني كتواصل لينا مع الاخرى، يعني غير ما بيناتهم. عندنا لي ممبران دو ريتيكولوم اندوبلازميك rugueux عنده ستركتور تري لامينير، عنده لا فاس الدخلاني الانترن كيكون ليس والاكسترن الخارجي كيكونوا فيه لي ريبوزوم. لو رول ديالو قلنا لا بروتيوسينتيز اي لا غليكوسيلاسيون ديال لي بروتيين، كيدير لنا لا سينتيز ديال لي بروتيين وكيدير لنا الغليكوسيلاسيون ديالهم. الوغ بالنسبه للريتيكولوم اندوبلازميك ليس قلنا بلي ما كيكونوش فيه لي ريبوزوم، pas de ribosome, formé par un réseau des petites vésicules et des petits tubules. في واحد الريزو يعني واحد الشبكه ديال لي فيزيكول ديال الحويصلات وديال لي تيبول. الوغ لي رول ديالو انه كيدير لنا لا فورماسيون ديال هادوك لي فيزيكول اللي كيتفوزيونو لينا مع لاباراي دو غولجي، هما اللي كيلتحموا لينا مع لاباراي دو غولجي. كيدير لنا اوسي ستوكاج تخزين ديال CA2+، وكيدير لنا لا سينتيز ديال لي فوسفوليبيد اي لي هرمون ستيرويد، اي اوسي كيدير لنا لا ديتوكسيفيكاسيون، يعني كينظف لينا حتى هذاك لا ممبران كينظف لينا يعني كاع الحاجات ديال السموم وداكشي كيدير لنا ديتوكسيفيكاسيون. الوغ دابا غادي نهضروا على لا كومبوزيسيون شيميك ديال لا ممبران la réticulum endoplasmique en général, la composition dialo chimique. La composition chimique fait 70% des protéines, 30% des lipides,
des lipides كيتكون لينا غير من les protéines et les lipides avec une asymétrie très marquée. عندنا deux faces, la face cytosolique et la face luminale. La face cytosolique كيدير لنا السيتوكروم ديال B5 et B 450 réductase et CA2+. Alors بالنسبة la face luminale glucose 6 phosphatase le glucose transféré et aussi bêta glycoromide. Alors d'abord غادي نهضروا على les rôles ديال le réticulum endoplasmique en général. Les rôles endoplasmiques قلنا عندنا la protéosynthèse شنو كيوقع لنا في لا بروتيوسينثيز كيوقع لنا فيها لا فيكساسيون ديال l'ARN messager au niveau de son site sur le ribosome libre. كيتفكس لينا l'ARN messager في لو سيت ديال الريبوزوم اللي كيكون ليبر اللي كيكون حر. alors les protéines fermées à la fin selon leur peptide signal. Alors قلنا بلي لا بروتيوسينثيز تما فين كتوقع لينا لا فيكساسيون ديال l'ARN messager au niveau de son site sur le ribosome libre.
alors les protéines شنو كيوقع لهم؟ les protéines fermées à la fin كيتسدوا à la fin selon leur peptide signal. فاش كيوصل البيبتيد سينيال كيسينيالي لينا كيتفيرم لينا لا بروتين. alors عندنا دو تيب ديال لي بروتين، عندنا لي بروتين de transit dirigés vers un autre destination comme l'appareil de Golgi et d'autres destinations. عندنا la deuxième protéine c'est la protéine résident qui est catalyseur et permet l'assemblage des protéines كيدير لنا l'assemblage ديال les protéines. دابا غادي نهضروا على la glycosylation. la glycosylation شنو كيوقع لنا في الجليكوسيلاسيون؟ l'addition d'un polysaccharide à une protéine ou lipide et d'autres remaniements se terminent dans l'appareil de Golgi. La biosynthèse des lipides phospholipides هنا لا glycosylation كتبقى لنا لا biosynthèse ديال لي ليبيد فوسفوليبيد et le cholestérol. Et aussi la détoxification. Fait dans le réticulum endoplasmique lisse. alors في الجليكوسيلاسيون شنو قلنا؟ كيوقع لنا لاديسيون دان بوليساكاريد، يعني الاشتراك ديال البوليساكاريد مع اون بروتين ou bien lipide et d'autres remaniements. فاش كيتجمعوا لينا هادو كلهم se termine dans l'appareil de Golgi كيمشيو لينا l'appareil de Golgi. alors la biosynthèse كتوقع لنا la biosynthèse ديال لي ليبيد لي فوسفوليبيد et aussi le cholestérol و aussi كتبقى لينا حتى لا ديتوكسيفيكاسيون. هو هاد لا ديتوكسيفيكاسيون ما داخلاش في الجليكوسيلاسيون وانما وحدها، حيت هاد لو رول كيديروا لنا الريتيكولوم اندوبلازميك ليس. اما بالنسبه لا جليكوسيلاسيون فهاد الغول كيديروا لنا الريتيكولوم اندوبلازميك غوغو او بيان غرانولير. حتى لهنا غادي نكونوا سالينا لا سيونس ديال اليوم. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا ان شاء الله. الى نلتقيو ان شاء الله في لا فيديو الماجي غادي نهضروا على لاباغاي دو غولجي. الى اللقاء.